هاڻي سائين وڃي وزير کي سڏ ڪيائين. ڪنڊو کڙڪايائين ته وزير کٽ ڇڏي پنجين ڪوٺي ۾ وڃي نڪتو. ڏٺائين شينهن آ. سائين بادشاهه هو، بادشاهه منهنجو مولا آهي، زماني جو ٽڪري جو بادشاهه هو. پوء هن ڇا ڪيو، زال سان ڪاڙجي پيو، زال کي ملڪ نيڪالي ڏنائين، انهيء سان پٽ هڪڙو ننڍڙو گڏ هو. بادشاهزادي ڇا ڪيو، پٽ کي وٺي ملڪ نيڪالي ڪري پنڌ ۾ شروع ٿي وئي. سج لهي ويس، هڪڙي ڪڻڪ ۾ ٻچي کي بغل ۾ ڪري سمهي رهي. رات جو پاڻي وارو هاري آيو آ، انهيء چيو، انهيء اٺاس ۾ پاڻي ڇڏيو آ. هاڻي منهنجا جاني ته ڇوڪري ننڍڙي دانهن ڪئي آ، سي لڳس الائي ڇا دانهن ڪيائينس، هاري اتي بيهي ۽ چوڻ لڳو، جن هين، ڀوت هين، ڪير هين، ٻڌاء. هتي بادشاهزادي سجاڳ ٿي پئي، هن کي چئي، ادا جن به ڪونهي، ڀوت به ڪونهي، مان عورت آهيان، منهنجو ٻچو آ، اسان کي ملڪ نيڪالي آ. هاڻي وڌيڪ تنهنجي مرضي آ. انهيء چيس، ٻچا ڳالهه ٻڌ، جي توکي ملڪ نيڪالي آ ته مان پاڻي ڇڏيان ٿو ٻه-ٽن ٻارن ۾. هلي آ، منهنجو گهر ويجهڙي آ، مان توکي گهر ڇڏي پوء موٽي ٿو اچان پاڻي تي. هاڻي منهنجا جاني، اهو ڇوڪرو بادشاهزادي کنيو، هي همراهه پڙهو وٺي وڃي پنهنجي گهر ڇڏي. هاڻي سائين هنن کي مانيون کارايائين، چانهيون پياريائين. هنن جي ٽنڊوالي ڪري هي موٽي آيو آ پاڻي تي، پاڻي ڀرائي سج اڀريو آ منهنجا جاني. ات هن جي جيڪا بادشاهزادي هجي سا ڪنڊي جو ڪم ڪندي هجي برٿ جو بادشاهزادي. هو پنهنجي روزي ڪيو ويٺي هجي. ات ڇوڪري کي ان پوڙهي اسڪول ۾ داخل ڪري ڇڏيو ته ٻچڙا پڙهه ويٺو. هاڻي جڏهن هي ڇوڪرو پڙهي پيو، ٻيا اسڪولي ڇوڪرن کي جڏهن ته موڪل ملي ته درياهه مون ڪنڊيون هجن انهن وٽ مڇون ماريو اچن، هي ڇوڪرو خالي پيو اچي. هن هڪڙي ڏهاڙو خدا جو ٿيو آ، اچي ماء کي چيائين امان ڳالهه ٻڌ، مون کي ڪنڊي ٺاهي ڏي ته مان به مڇي ماريو اچان. بادشاهزادي چيس ٻچڙا پاڻ وٽ هيء آهي هڪڙي ڪنڊي ۽ پوء پاڻ بک مري وينداسون، تون ڪنڊي منهنجي وڃائي ايندين، ائين نه ڪر ته ڀلو اٿئي تون ڀلي خالي موٽيو اچ. سائين ٻچي هڪڙي پاسي ڳالهه، ماء جي ٻئي پاسي ڳالهه، نيٺ هن کي اها ڪنڊي پنهنجي ٺاهي ڏوري ڪري ۽ ڌاڳو وجهي ڏنائين. ڇوڪرو اسڪول ويو، اسڪول کان واپس وري موڪل ملي آ، سڀ ڇوڪرا درياهه تي هي به اتي وڃي ڪنڊيون اڇلايون، منهنجا جاني هن واري ڪنڊي ڦاسي پئي، هن ڇڪ ڏنس، ڌاڳو هن جي هٿ ۾ ڪنڊي هيٺ درياهه ۾. ٻيا ڇوڪرا مڇون کڻي آيا، هاڻي ماء جي خوف کان هي ويچارڙو روئي ويٺو اتي درياهه تي. هاڻي سائين ڇا ٿيو آ، هڪڙو پوڙهو آيو آ، هن کي چيائين ڇوڪرا ڏي خبر روئين ٿو؟ چي ڏاڏا ڳالهه اها آهي ته ڪنڊي منهنجي گم ٿي وئي آ هن پاڻي ۾، امان مون کي ماريندي، مان هاڻي روئان انهي جي ڪري ٿو. چي ڇوڪرا ڪنڊي تنهنجي وڃائجي وئي آ توکي ڳولي ڏيان؟ چي هائو ڏاڏا وارو ڪر. سائين وٺي ڏيڏرين کي ان پوڙهي سڏ ڪيو، لاکون ڏيڏريون نڪري آيون. چي ڏاڏا ڏي حوال گهرايو اٿئي؟ چي هن ڇوڪري جي ڪنڊي گم ٿي وئي آ اها مون کي ڳولي ڏيو مهرباني ڪيو. هاڻ سائين ڏيڏريون اتي زمين جو تر وٺي لاکون ڏيڏريون هجن، هڪڙي ڏيڏري کي اها ڪنڊي هٿ آئي، وات ۾ ڪري اچي ٻاهر ڪپر تي سلام ڪري بيهي رهي ڏاڏي جو. ڏاڏي کي چيائين ڏاڏا هڪڙي ته هي ڪنڊي آ، ڇوڪري کي چيائين اها آهي، ڇوڪري چيو ها ڏاڏا اها آهي. ڇوڪري کي ڪنڊي ملي وئي، ڇوڪري کي ڏاڏي چيو هاڻي ڀڄ، چي نه ڏاڏا جيڏي تون تيڏي مان. ڏاڏي چيس ڳالهه ٻڌ ڪتي جا پٽ توکي ڪنڊي ملي ڀڄ جيڏي مان تيڏي تون ڀڄ. هن چيو ڏاڏا سوال ئي پيدا ڪونهي مان توسان. چي ٻچا مون وٽ نه اٿئي اٽو نه اٿئي ماني ڪا شيء ڪونه اٿئي بک مري ويندي ڄٽ جا پٽ. هن چيو مڙئي خير جهڙي ڳالهه آ ڏاڏا مان توسان. منهنجا جاني هن ڇا ڪيو ڏاڏي وڃي ويهاريس هڪڙو ٻٻر سڪل هجي پاڻي جو دلو هڪڙو ڦٽل هجي گلاسڙو هجي چي هاڻي اتي ويهه سمهه به اتي تڙڪي تي ته خبر پوئي هاڻي سائين ڇوڪرو ويٺو هجي سڄي رات گذري وئي صبح جو آيو ڏاڏو چي ڇوڪرا ڏي خبر چي ڏاڏا ٻيو سڀ خير آ ماني چي ٻچا مان ان جي ڪري توکي چيو هو ته مان ماني ڪونه ٿو کان نه ڪو آهي ئي سهي ڀڄ گهر هن چيو ڏاڏا گهر ڪونه ويندس وري چار پهر اٺ پهر گذريا صبح جو وري ڏاڏو آيو آ چي ڇوڪرا ڏي حوال چي ڏاڏا ٻيو خير آ ماني هن چيو ماني کپئي چي هائو چي هلي آ منهنجي پويان هاڻي ڇوڪرو ڏاڏي جو ڏاڏي جي پويون لڳو آ هڪڙي جهوپڙي ٺهيل هجي ڇپرائي اوطاقڙي ۽ اتي هنڌ به پيو هجي کٽ به پيو هجي ڇوڪري کي چيائين ڇوڪرا ڳالهه ٻڌ، اهو پاڻي جو دلو اٿئي، اهو بسترو اٿئي، ماني توکي هتي پاڻهي اچي ملندي، ٽن ڪنڊن تي وڃجانء باقي هن چوٿين ڪنڊ تي نه وڃجانء. چي ها ڏاڏا. هاڻي منهنجا جاني، هن کي قدرتي ماني روز اتي ملي پئي، شام صبح هي ڇوڪرو ماني کائي ٽنهي ڪنڊن تي گهمي پيو. هن چيو اڄ هن ڪنڊ تي وڃي گهمي اچان ڏسان ڇا آهي. منهنجا جاني ڇوڪرو چوٿين ڪنڊ تي وڃي هڪڙو بادشاهه هجي اهو مري ويو. اهو مري ويو هن چيو ته هاڻي وڃان هن ثواب خاطر هن کي ڪلهو ڏيان. ان ڇوڪري وڃي ڪلهو ڏنو آ. منهنجا جاني بادشاهه جو قول اهو ئي هجي، جيڪو منهنجي لاش کي ڪلهو پهريان اچي ڏئي، منهنجي وڏ ور ڌيء انهي کي ڏجو، پوء جو خير آ. چي هائو، چي ها. اها بادشاهه جي ڳالهه صحيح ٿي وئي. هنن ڳالهه ورتي. هاڻي سائين ڇوڪرو لاش پورائي موٽيو آ، پنهنجي رستي سان. منهنجا جاني وزير ماڻهن اڳ کڻي جهليس، چي جوان هلي آ هيڏي، بادشاهه جو هي قول آ. چي هائو، چي ها. هاڻي ته ڇوڪري کي ورتائون، ڇوڪري کي وٺي چيو هل پنهنجي ڪنوار ڏس. هن کي ڪنوار ڏسيائون، ٽي ڳنڍڻيون هڪڙيون ٻڌي ڏنائونس، منهنجا جاني، چيائون فلاڻي ڏهاڙي اچي تون پنهنجو نڪاح وجهجان، اها پنهنجي ڪنوار ڏس. هن پنهنجي ڪنوار ڏٺي، پوء ڏسڻ نه ڏسڻ جهڙو ڪنوار هن کي صحيح معنيٰ سان سڃاڻي ڇڏيو ته گهوٽ منهنجو اهو آ ڇوڪرو. هي به بادشاهه جو پٽ هو، مشڪري جي ڳالهه نه هئي. منهنجا جاني اتي ڇا ٿيو آ؟ اهي ڳنڍڻيون کڻي ٺڪ پنهنجي کٽ تي ويو آ. پنهنجي ڪڙ تي ويو آ. صبح جو آيو آ ڏاڏو. ڏاڏي پڇا ڪيس ڇوڪرا ڏي احوال. چي ڏاڏا ٻيو سڀ خير آ پر هي ڪم ٿي ويو. ڇوڪري کي ڏاڏي چيو، چي ڪتي جا پٽ مون جو توکي جهليو هو تنهن چوٿين ڪنڊ تي نه وڃ، ڇو وئين؟ هاڻي هي ڳنڍڻيون هن، هي ڳنڍڻيون هن، هڪڙيون هن ڪپڙن جون، ٻيون هن ڳهن جون، ٽين آ تاريخ جي ته فلاڻي تاريخ اچ، نڪاح وجهي وڃ. هاڻي ڇا ٿيندو؟ چي ڏاڏا هاڻي تنهنجي مرضي آ. چي ٺيڪ آ الله وڏو آ ٽيم اچي. هاڻي سائين ڏينهون ڏينهن ڇوڪري جو رت سڪندو وڃي ته ڏاڏو مون کي پرڻائيندو الائي ڇا ڪندو. هاڻي منهنجا جاني هڪڙو ڏينهن خدا جو ٿيو آ شام جو ڏاڏو آيو آ چي ڇوڪرا تيار ٿي ويهه. صبح جو انشاء الله مان توکي گهوڙي تي کڻي هلندس هلي پرڻائيندومانء. چي هائو ڏاڏا، چي ها. هاڻي سائين ٿي آ صبح، ڇوڪري جي لاء ڪپڙا به اچي ويا، ڪنوار لاء ڪپڙا به اچي ويا، ڳنڍ وڏي اچي وئي، منهنجا جاني ۽ ڄڃ اڳتي بيٺي هجي، ڀت جو شو هجي وڏو، منهنجا جاني ڇوڪري کي گهوڙي تي کنئي، ڇوڪري پڇا ڪيو ڏاڏا ڏي خبر ڄڃ پنهنجي ڪٿي آ، چي اڳتي اهو دهل ڏس وڄي پيو ٿو هل. هي سائين اتي ڄڃ وٽ پڳا آهن، منهنجا جاني اتي ڏاڍو هن کي وهنجاري تڙٻڙ ڪري. ڪرائي منهنجا جاني، اتي وزير نڪري آيو آ. وزير چيو، بابا پنهنجو گهوٽ ڏيو اسان پرڻائي ڪنوار توهان کي هتي پڄايون ٿا گهوٽ سميت. هاڻي سائين ڇوڪري کي وٺي ويا آهن، وڃي نڪاح وڌئون، نڪاح وجهي ويٺا آهن، ٻه ساليون آيون اٿس، چيون هاڻي توهان گهوٽ ڪنوار ماني کائو، پوء وڃجو. ڏاڏي هن کي چيو، ٻچا ڳالهه ٻڌ، جي هن ٽيم تاڻي تون مون وٽ آئين ڪنوار وٺي ته ٺيڪ آ، جيڪڏهن پنج منٽ دير ڪئي نه مان هوندومانء نه ڄڃي هوندئي. هاڻي منهنجا سائين اهي ماني تي ويٺا آهن، ساليون هن کي ڦريو ويٺيون آهن، اتي گهڙي هن کي ٻڌل هجي، پنج منٽ دير ٿي وئي گذري ويا، هي ڀڙڪو ڏئي اٿيو، هن سالي قميص ۾ ورتو ته هن سالي ادا اهو ڇا ٿو ڪرين؟ چي ادي مان موٽي ٿو اچان ٻاهرون. منهنجا جاني انهي ۾ پنج ڏهه منٽ گذري ويا نيٺ هن واري ڪنوار چيو چي مڙس منهنجو آ ڇڏيوس موٽي ايندو پاڻ ڇڏيوس هٿ ڪڍوس منهنجا جاني هن مون سالين هٿ ڪڍيا هي جو وڃي پنهنجي ساڳي ٻاهر ميدان تي نڪي ڏاڏو آ نڪي ڄڃ آ پراڻا ڪپڙا هن جا اهي پيا آهن اهي پراڻا ڪپڙا کڻي ٺڪ وڃي ڪئين منهنجا جاني پنهنجي گهر ماء وٽ ڇوڪري ماء هن کي ڇا ڪيو اڻورا تا ٻه چنبا هڻي ٻوٿ ۾ گندي ۾ واڙي ڇڏيائينس ويهه هتي ٻلا ڪيڏي ويهين هيترا ڏينهن هاڻي سائين ماء جو روح ٻچو گندي ۾ روئي پوء نيٺ ڪڍيائينس هاڻي کائيندو پيئندو اتي وتي پيو ماء وٽ، منهنجا جاني هن ڪنوار ڇا ڪيو آ، اتون ٻيڙو ڀراء هڪڙو، هاڻي بادشاهي وڳو پائي، هاڻي ٻيڙو ڀرائي واپار جي حساب سان نڪتو آ، هن واري ڪنوار ته مڙس مان ڳوليان. هاڻي سائين اچي انهي ڳوٺ ۾ واپار شروع کڻي ڪيائين. هاڻي سائين بي بادشاهه لڳو ويٺو هجي، اها ته خبر ئي ڪونه هجي، تلاش ۾ هجي پنهنجي گهوٽ جي ۾. ۽ ڇوڪرو تون ٿو اچي گذرئي. همراهه کي چيائين هن ڇوڪري کي هيڏي وٺي آ. نوڪر هن جو ويو ڇوڪري کي گهرايائين، چيو ڇوڪرا هيڏي آ. ڇوڪرو آيو، ڇوڪري هن کي چيو ته بادشاهه ڏي خبر گهرايو اٿئي، چي ويهه ڪيون ڪچهري. چي هائو، چي ها. ٻه ٽي منٽ ڪچهري ڪري چي ڏي خبر ڪٿي ويٺو آهين ڇوڪرا؟ چي بادشاهه قبلا اهو منهنجو گهر آ. چي اهو گهر آ؟ چي ها. چي ٻيو ڪير اٿئي؟ چي ٻي امان آهي. ٻيو چي ڏاڍو پوڙهو آ. چي هائو، چي ها. چي هاڻي ڳالهه ٻڌ، صبح جو اچجان هي پئسا اٿئي وڃي امان کي ڏي. هاڻي پئسن جي سٿي کڻي هي وڃي ماء کي ڏنائين. ماء چيس ڏي خبر ڪتي جا پٽ تون بادشاهه جي چوري ڪري آيو آهين ٻه چنبا هڻي وري گندي ۾ کڻي پوريائينس. چار پهر پوريل هجي نيٺ ٻچي جو روح دانهون پيو ڪري هن کي وري گندي مون ڪڍيائين. منهنجا جاني، هن ڇا ڪيو آ، جو هن کي گندي مان ڪڍيائين، هاڻي اهو اتي ڦري پيو. بادشاهزادي پريشان ٿي وئي، ٻه ٽي ڏهاڙا گذري ويا ته هي ڇورو موٽيو ئي ڪونه گهوٽ مون وارو. هڪڙو ڏينهن خدا جو ٿيو، اهو ئي گهوٽ اچيو پاسو ڏيئي لنگهيو، نوڪر کي چيائين هن کي وٺي اچو هيڏي، ان ڇوڪري کي. هاڻي منهنجا جاني، نوڪر هڪڙو وٺي آيس. هن کي چيائين ڏي خبر، بادشاهه چيس ڇوڪرا ڏي خبر، بادشاهن جون چوريون ڪيئن ڪبيون هن ڪتي جا پٽ. نوڪر کي چيائين هن ڪمري ۾ واڙيوس. ڪمري ۾ واڙائي منهنجا جاني هن جا وار ٻار ٺهرائي هن کي ڏاڍا تڙٻڙ نوڪرن کي چئي تڙٻڙ ڪرايوس. تڙٻڙ ڪرائي وار ٻار ٺهرائي سريلو ڪري چئي هن ۾ واڙي ڇڏيوس. هاڻي سائين ڇوڪرو واڙجي ويو آ ان ۾ ڪمري ۾ هتي رات جا اٺ ٿيا آهن هن ڏي مانيون به موڪلي مانيون به کاڌائين پر هاڻي ڇوڪرو قيد ۾ گرهه لهي ئي ڪونه نڙي کان منهنجا ڀاء هاڻي منهنجا جاني هتي رات جا اٺ ٿيا آهن هتي ڪپڙا پائي ساڳا ڳاڙها او نڪاح وارا گيٽ کولرائي اندر وڃي وڃي بيٺي آ گهوٽ وٽ. مڙس کي چيائين ڏي خبر مون کي سڃاتو اٿئي؟ چي الله نه ڀلائي باقي آهين تون مون واري ڪنوار. چي هاڻي سڃاتو اٿئي نه؟ چي هائو. چي ٺيڪ آ. سڄي رات ڪيون ڪچهري صبح جو چي ڳالهه ٻڌ ڪا به ڳالهه نه ڪر نه ته گهٽ نه ٿيندئي. وڃڻ سان وڃي ماء کي چئو ته هي حقيقت اٿئي، هي ڳالهه اٿئي، منهنجي زال آئي آ مون کي ڳولڻ، هي منهنجو نڪاح پيو هو، بادشاهه جي ڌيء آ، توکي گهرايو اٿس، هل، جيڪڏهن نه ته زوري به کڻائي ويندئي، هو تنهنجي نونهن آ، تون هن جي هاڻي الائي ڇا ٿئين. هاڻي منهنجا جاني اتي ڇا ٿيو آ؟ ڇوڪرو ويو آ ماء وٽ صبح جو ماء کي چيائين امان هي حقيقت آ هي ڳالهه آ هاڻي تون ڇا ٿي چوين؟ چي ٻچا اها ڳالهه آ؟ چي هائو اها ڳالهه آ. چي هل هاڻي سائين ماء کي وٺي پنهنجي زال وٽ آيو آ. چي هي منهنجي زال آ. هاڻي سائين اتي ڏاڍا پاڻ ۾ ملي ويا ننهن ۽ سس پاڻ ۾ ملي ويا ڪچهريون ڪيون هن کان پڇا ڪيون بتا ڏي احوال تون منهنجي ننهن ڪيئن چي چاچي هي حقيقت آ هي ڳالهه آ بابو مونکي ڏئي ويو هو چي اها ڳالهه آ چي ها چي هاڻي ڳالهه ٻڌ مان بادشاهه جي ڌيء آهيان ماٺڙي ڪري هي منهنجو مڙس آ هاڻي هلو اتي هلي پنهنجي بادشاهي سنڀالي ويهه چي هائو چي ها منهنجا جاني ڇا ٿيو اتي ٻيڙي تي چڙهي ٺڪا وڃي ڪيون پنهنجي بادشاهي ۾ اتي ٺٺ هڻي هن بادشاهه ته هنن کي ڪڍي ڇڏيو پر مولا هنن کي پنهنجي ٻي بادشاهي ڏئي ڇڏي ٺٺ هڻي پنهنجي بادشاهي سنڀالي ماء پٽ ويهي رهيا منهنجا جاني کارڪون ورهايون ڇهه ٻه کاڌيون مون ٻه کاڌيون ڳالهه کڻڻ واري ٻه کاڌيون ڍولي مري ڪل ڏٺو تون خوش ويٺا آهين منهنجا ابا. شروع ڪيون ڪم سائين خبرون خير هڪڙو همراهه هوندو هو غريب ڳوٺ ۾ بادشاهه جي ڳوٺ ۾ هوندو هو، پنج جهرڪيون ماري ايندو هو، زال هن واري لوٽو کڻي لسي پنڻ ويندي هئي ڳوٺ ۾. پوء وڃي مائرن کي چوندي هئي، ادي! مون کي لسي ڏيو جو منهنجو پنج مار اچي ويندو وارو ڪيو. هاڻي سائين اهو هلندي ڪندي پوء پنج ڏينهن گذريا، مهينو گذريو، شينهن اچي ٿو بادشاهي ۾ رهي، ڪو گڏهه ڪيڏي وتو ماريو وڃي، ڪيڏي وتو ڏاند ماريو وڃي، ڪيڏي وتو ماڻهو ماريو وڃي. هاڻي سائين شينهن اچي ظلم ڪيو ڳوٺ ۾. وزير کي چيو بادشاهه چي هاڻي ڳالهه ٻڌ وزير، شينهن وڏو ظلم ڪري ڇڏيو آهي، هاڻي ڇا ڪيون ان شينهن کي؟ وزير ٿو چئيس بادشاهه قبلا! تنهنجو دماغ خراب ٿيو آهي، پنج مار پنهنجي ڳوٺ ۾ ويٺو آهي، انهيء کي گهرائي چئيس ته شينهن کي ماري. چي هائو؟ چي ها. هاڻي سائين اتي نوڪر هڪڙو موڪليائين چي پنج مار کي وٺي اچو. هاڻي سائين پنج مار کي اچي سڏ ڪيو آهي نوڪر. نوڪر کان پڇا ڪيائين ڏي خبر، چي بادشاهه گهرايو اٿئي. هاڻي سائين بادشاهه وٽ هي پڳو آ پنج مار بادشاهه کو حوالو اٿئي سائين گهرايو اٿئي حڪم ڪر چي پنج مار ڳالهه ٻڌ شينهن پنهنجي ڳوٺ ۾ هريو آ هاڻي ته وڏو زيان ٿو ڪري ماڻهو ماريو وڃي ڍڳا ماريو وڃي ڇيلا ماريو وڃي هاڻي ان کي مار چي ها سائين رات سج لهي ايندو پوء مان هن کي ڏسان ٿو. هاڻي سائين هي گهر ويو آ، وڃي زال کي ٻئي بجا ٻوٿ ۾ ڏني ته مان ماريان جهرڪيون، تو مون تي نالو کڻي رکيو پنج مار، هاڻي مون کي شينهن سان ٿو ويڙهائي، هاڻي ڇا ڪيون؟ زال چيو ته گهٻرائي نه، سج لهي، گڏهه کوڙ ڇڙيا ٿا وتن ڳوٺ ۾، هڪڙو گڏهه ٻڌي ڪاهيا، پاڻ لڏو کنيو رات جي پيٽ ۾ هليا هلنداسين، بادشاهه کي ڪهڙي خبر ته ڪير ها ڪيڏي ويا. چي صلاح ڀلي ڏني اٿئي، ٺيڪ آ، اهو ڪم ڪيون ٿا. هاڻي سائين مينهن جي ڪڻ ڪڻ ٿوري ٿوري پئي پئي. شينهن کائي پي ڍؤ ڪري انهي ڳوٺ مئون. هاڻي ڍير هڪڙي تي ليٽي پيو. هي رسو کڻي نڪري ٿو گهرئون. هن ڏٺو ته ها اهو گڏهه ليٽي پيو ٿو کايو پيو ڀاڻ جي مٿان. جيئن ويو رسو کنيو، تيئن چڙهي ويو گڏهه ان شينهن جي مٿان. شينهن تي حيث چڙهي ويو ماڻهو جو. چپڙي ڪري ڪنڌ هيٺ ڪري شينهن بيهي رهيو. ڪنڌ ۾ رسو وجهي ٻوٿاڙو ڏئي چڙهي اچي گهر ٻڌائينس باڏهه هڪڙي وڻ سان. هاڻ سائين شينهن ٻڌجي ويو. زال کي اچي چيو، پنج مار مان گڏهه ڪاهي آيو هان، وارو ڪر هاڻي ٽپڙ کڻ ٺاهه ته هلون. اتي پنج مار کي زال چيو، چي مان باهه ٻاريان، سٺا سٺا ٿانء جيڪي آهن اهي کڻون، باقي ڪچري کي اڇلايو ٿا هلون، ڪچري کي ڇا ڪنداسين؟ پنج مار جي زال باهه جو کڻي ٻاري ڏسي ته شينهن جون اکيون ٻرن پيون، ڪن ڪيٽا هجن شينهن جا ڪاوڙ ۾. منهنجا سهڻا! ات زال هن واري هن کي چيو، چي ظالم هي ته گڏهه ته آهي ڪونه، هي تون شينهن ڪاهي آيو هئين؟ چي شينهن آ؟ چي هائو شينهن آ. ات پنج مار جي ڪانچ سائي ٿي وئي ته هل ڀيڻا الله بچايو آ، باقي ڪم ڳرو آ. هن کي چيائين، هاڻي ڳالهه ٻڌ. سڏ ڪري وڃي وزير کي چئو پنهنجي بادشاهه کي چوي پنهنجو شينهن مارائي اسان جي گهرون ڪڍي جيڪڏهن نه ته چئين چئو مان شينهن کان هٿ رسو ڪڍان ٿو پوء توهان جي مرضي آ. هاڻي سائين وڃي وزير کي سڏ ڪيائين. ڪنڊو کڙڪايائين ته وزير کٽ ڇڏي پنجين ڪوٺي ۾ وڃي نڪتو. ڏٺائين شينهن آ. منهنجا جاني هن کي سڏ ڪيائين. چي وزير شينهن ڪونهي، مان پنج مار ٿو سڏ ڪيائين. وڃي بادشاهه کي ٻڌاء مان شينهن ڪاهي آڻي پنهنجي گهر ٻڌو آ. پنهنجي کي ماريو، ڇا به ڪيو منهنجي گهرئون آڻي ڪڍوس. هاڻي سائين وزير خان بادشاهه سان وڃي حقيقت ڪئي ته شينهن ٻڌو اٿس اچي پنهنجي گهر پنج مار، هاڻي ڇا ڪيون؟ بادشاهه چيو وزير کي چي ڪتي جا پٽ بندوقون کڻي شينهن کي ماري شينهن کي گهلرائي ان جي گهر کان پري وڃي اڇلايو. هاڻي ته انهن ڇا ڪيو آ، توبچي هڪڙو به هجي، وٺي بندوقون کڻي شينهن کي ماري وڌئون، شينهن کي گهلرائي وڃي پري ڇڏيئون. منهنجا جاني، هن کي پنج مار کي بادشاهه بنگلو ڏنو. چي هاڻي ڳالهه ٻڌ يا زال وٺي هن بنگلي ۾ وڃي پنج مار ويهه، 12 ئي مهينا تون پنج مار ائين ويٺو کاء، تنهنجو خرچ کاٻاڙو سڄو منهنجي مٿون آ. منهنجا جاني، پنج جهرڪيون ماريندو هو، مائي هن واري لسي پنندي هئي. رب جوڙي، ٿي وڃ ڏوڙي، نه ته ياران جي ٽيڻ ٺهي پئي آ. کارڪون ورهايون ڇهه، ٻه کاڌيون مون، ٻه کاڌيون ڳالهه کڻڻ واري، ٻه کاڌيون ڍولي مري. ڪلهه ڏٺو تون خوش ويٺا آهين منهنجا ابا.